مولویاں دھرنا دیتا ہے بس انتانے نہیں دیتے جی سانوے جی قربانی دیا کھلا نہیں دیتے جی سانو عید تے پہلے مولویاں تو کبھی دھرنا نہیں دیتے جو تواڈا دل رو دیوری کرتے ہو مولویاں تو 8ویں درجے تے رکھے مولوی چپ کر کے لگے پھر دے لیکن جدو حضور دی باری آئی مولویاں دے اندر جڑا عشق رسول تے حضور نال کمٹمنٹ آئی جڑی استاداں دا مدرسے سے اجدس گئی موڑو بار آئی موڑ مولویاں دنیا ناس چھکے کہ ہون پاوے مسجد روے خطابت روے مصلی روے یا نہ روے ہون تو ساٹی رضا نہیں چاہی دی انتظامیہ نے اپنا ہو جا ہون سر مدینے آیا بھی رضا چاہی یہ عقیدہ علیہ سنت الحمدللہ رب العالمین سنی اپنے عقیدے نے پارا دے دے رہے اس عقیدے نے مالک نے کہنا رشتے ضروری نا یار ضروری نا رشتے ضروری نا یار ضروری دن حشر سے بخشش سرکار ضروری اللہ اکبر سنرا کی دنا رشتے ضروری قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموالکم اقترفتموها وتجارة تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یقضی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین نا رشتے ضروری میرے آقا فرمانے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین کوئی بندہ اتنی دیر تک مومن نہیں ہوتا جتنی دیر تک اپنے ہر رشتے کو زیادہ حضور نہ پیار نہ کرے نہ بلیا نا رشتے ضروری